ناظرين اسلام عليڪم سنڌ ٽي وي جي پروگرام ملاقات ۾ هڪ دفعو وري حاضر آهيون. سنڌ جي تاريخ جوان مرد، همت وارن ماڻهن ۽ قرباني ڏيندڙ جوڌن جوانن سان ڀريل آهي. ريسنٽ ماضي ۾ ماضي قريب ۾ جن ماڻهن پنهنجي جدوجهد سان پاڻ مڃايو ۽ پنهنجي لاء وڏو نالو ڪمايو ۽ قرباني ڏني ان ۾ جيڪڏهن چند نالا کڻجن 84 جي موومينٽ کان وٺي 86 تائين ۽ ان کان اڳي تائين ان ۾ شهيد محمد فاضل راهو جو نالو تمام اهم آهي. پاڻ هارين جا اڳواڻ، مزدورن جا ليڊر ۽ تيل ڪمپنين جي خلاف ٿيندڙ موومينٽ ۽ جدوجهد جا سرواڻ هيا. شهيد فاضل راهو ۽ سندن خاندان جو سنڌ جي سياست ۾ اهم حصو رهيو آهي ۽ اڄ انهي سلسلي ۾ توهان سان ملاقات ڪرائڻ جي لاء اسان دعوت ڏني آهي پنهنجي اسٽوڊيو ۾ شهيد محمد فاضل راهو جي فرزند محمد اسماعيل راهو صاحب کي. سائين سنڌ ٽي وي تي ڀليڪار. محمد اسماعيل راهو صاحب توهان کي خبر آهي ته ٻه دفعا منسٽر رهيا آهن ۽ پاڻ نه صرف بدين جي پالٽڪس، سنڌ جي پالٽڪس پر هاڻي پاڪستان ليول جي پالٽڪس ۾ پاڪستان مسلم ليگ نون جا اڳواڻ آهن ۽ ان کان علاوه مختلف ايونٽس تي مختلف موقعن تي سنڌ جي باري ۾ به جيڪي بحث مباحثا ٿين ٿا اتي حاضر ٿين ٿا. اچو ته ملاقات ڪيون. سائين اسان کي ٻڌايو ته شهيد فاضل راهو جي جيڪا سياست هئي اسان کي جيترو ياد اچي ٿو اها هئي تيل ڪمپنين جي خلاف جدوجهد، مزدورن جي لاء جدوجهد، هارين جي لاء زمينن جا حق، هارين جا حق ۽ ٻيا سمورا حق ۽ پوء شهيد بلڪه ان کان علاوه جيڪا شهيد فاضل جي جيڪا جيڪا ڳالهه رهي هجي اسان جي عوام کي ٿورو ياد ڏياريو ته شهيد فاضل راهو پنهنجي زندگي ۾ ڪهڙن ڪهڙن ڪمن کي ترجيح ڏني ۽ ڪيئن پنهنجو وقت استعمال ڪيو. شهيد فاضل جي جيڪا سياست هئي اها بنيادي طرح هن جي جيڪا هئي اها ته مطلب حق ۽ انصاف جي لاء سياست هئي هن جي ۽ ان ۾ ظاهر آهي اسان جو جيڪو معاشرو آهي اسان جو جيڪو سماج آهي اسان جي جيڪا سوسائٽي آهي اها ان ۾ مختلف قسم جا استحصال مختلف قسم جون زيادتيون مختلف قسم جو ڏاڍ جبر ناانصافيون جيڪي مظلوم ماڻهن سان، غريب ماڻهن سان، بي پهچ ماڻهن سان، محتاج ماڻهن سان، ڪمزور ماڻهن سان يا اهي ماڻهو جيڪي جن جا حق ته آهن پر اهي حق هو وٺي نٿا سگهن، حاصل نٿا ڪري سگهن يا انهن جي لاء انهن ۾ اها وڙهڻ جي قوت به ڪانهي، انهن جي لاء ڪو آواز بلند ڪرڻ جي همت به ڪانهي ته شهيد فاضل آئون سمجهان ٿو ته پنهنجي دور ۽ پنهنجي ايرا ۾ انهن ماڻهن جي جو هڪڙو ترجمان بنجي سامهون آيو چاهي اهو هارين سان زيادتي ٿيندي هجي چاهي اهو ڪوٽڙي بئراج جي زمين جو نيلام ٿيندو هجي چاهي ڪوٽڙي بئراج جي هارين کي سندن جيڪو جائز حق هو جيڪي اتي جا لوڪل ماڻهو هوندا هئا انهن کي زمينن کان محروم ڪرڻ جون سازشون هجن چاهي سنڌ جي سنڌ کي پاڻي سنڌ جو پاڻي هضم ڪري ان کي سنڌ کي سڪائڻ جي سازش هجي چاهي سنڌي ٻولي جو مسئلو هجي، ووٽر لسٽون سنڌي ۾ ڇپائڻ جو مسئلو هجي يا ان کان سواء جيڪي هارين جا عام روز ڊي ٽو ڊي افيئرز جا جيڪي معاملا ٿيندا هجن اهي هجن يا ٻيا جيڪي مجموعي طرح هڪڙا جيڪي اسان جا قومي طرح سنڌي ماڻهن جا جيڪي مسئلا هجن اهي هجن يا ان کان علاوه جمهوري معاملا هجن سنڌ جمهوريت ۾ جيڪا هڪڙو جبر ۽ ڏاڍ ۽ ناانصافي آمريت هجي ته شهيد فاضل آئون سمجهان ٿو ته اهو هڪڙو اهڙي قسم جو سياستدان هو ۽ اهڙي قسم جو انسان هو جيڪو چاهي ظلم ۽ جبر چاهي جتي به ٿيندو هجي اهو اهو ان ۾ ان جي خلاف جيڪا جنگ هوندي هئي ان جي خلاف جيڪا جنگ جي جيڪو هر اول دستو هوندو هو هو ان ۾ شامل هوندو هو. پوء اها جمهوري جدوجهد هجي، اها قومي حقن جي جدوجهد هجي، اها هارين جي جدوجهد هجي يا اها اڃا ڪا صحافين جي جدوجهد هجي يا اڃا مثلاً اٺهتر ست ۾ جڏهن جنرل ضياء جو هڪڙو ڪارو دور هو بلڪل سينسرشپ هئي توهان پڙهندا هوندا جڏهن ته ان وقت جيڪي ٿورو گهڻو پرنٽ ميڊيا اليڪٽرانڪ ميڊيا ته خير ان وقت هيو ئي ڪونه پر جيڪو پرنٽ ميڊيا هيو ان جي به حالت جيڪا هوندي هئي اها ان وقت تقريبن سڄو اڌ اخبارن کان وڌيڪ جيڪي اخبارون جيڪي هونديون هيون سي ڪاريون هونديون هيون ۽ ان وقت هن انيشيٽو ورتو سڄو ان ۾ هن هن ۾ هاڻي هن کي خبر هئي ته عوامي تحريڪ يا شهيد فاضل ان وقت اهڙي پاليٽڪس يا ان جي ليول ڪري رهيا هئا جو انهن کي مطلب صحافتي آزادي ان کان وڌيڪ ٻين تنظيمن کي ضرورت هئي، ٻين پارٽين کي ضرورت هئي، پر هن ان ۾ انيشيٽو ورتو، ان ۾ عوامي تحريڪ انيشيٽو ورتو، ان پليجي صاحب سان گڏجي سڄو پوء جرنلسٽ موومينٽ هلي، ان ۾ توهان ڏٺو ته ان ۾ طئي اهو ٿيو ته بابا هڪڙو سنڌ جو صحافي هوندو هڪڙو ۽ هڪڙو هاري تحريڪ کان اهو ڊسائيڊ ٿيو ته هڪڙو هاري تحريڪ جو جيڪو ميمبر هوندو ورڪر هوندو اهو گرفتار ٿيندو ان ۾ پوء اڳتي هلي اهو ٿيو ته صحافي ختم ٿي ويا. گرفتاري گرفتاري ڏيڻ جي لاء صحافي تيار نه هجن پوء شهيد فاضل چيو نه بابا هي تحريڪ بند ڪرڻي ڪانهي توهان ڇڏي ڏيو توهان وٽ صحافي ڪونهن ته اسين ماڻهو ڏينداسين اسان جا ماڻهو هوندا رڳو ان کي توهان ڪارڊ جيڪي آهن سي صحافين جا ٺاهي ڏجو ته بابا اهي صحافي به اسين ڏينداسين هاري به اسان ڏينداسين ته هو ان قسم جون فيلڊس هو مطلب هو ڪو هو گهڻ رخي ماڻهو هو ۽ چوندا شخصيت ۾ بلڪل ملنگ ماڻهو هوندو هيو ماڻهن سان هارين سان گڏ ويهڻ پٽ تي ويهڻ ۽ پنهنجي هڪ انڌو جيڪا پراڻي گاڏي هوندي هيس ان ۾ سڄو ڏينهن ماڻهو کڻيو پيو هلندو هيو. هو مطلب هو آئون چوندو هو هن جا ايتريون وصفون هيون هن جا ايترا ڪردار هئا جو هو بعض ٽائيم تي توهان کي آئون چوندو جڏهن ڪو قومي اشو هوندو ته ائين لڳندو هو هن کان وڌيڪ قومپرست ڪو ماڻهو آهي ڪونه. ايز اي پٽ توهان ان مان متاثر هيو يا ايز اي ليڊر؟ آئون ٻنهي صورتن ۾ آئون ان کان متاثر آهيان. اڇا چلو هاڻي منهنجو ٻيو سوال اهو هوندو ته ماشاءالله فاضل صاحب جي هينئر توهان ڳالهه ڪئي فاضل صاحب جو تمام هڪڙو قد ۽ ڪاٺ آهي سنڌ جي سياست ۾ ملڪ جي سياست ۾ جيڪا جمهوري جدوجهد هئي ضياء جي دور جي خلاف پوء وري اسان ڏسون ٿا شهيد شهيد ٿي وڃي ٿو ڪجهه عرصو گذري ٿو ته پارٽين ۾ ٽوڙ ڦوڙون ٿين ٿيون وري جمهوري دور به اچي ٿو وڃي ٿورو انڌو مانڊو جمهوري دور اچي ٿو وڃي مارشل لا ڪمزور ٿئي ٿي ۽ توهان آهستي آهستي جيڪا قومپرستي واري جيڪا سياست هئي يا جيڪا پوء جمهوري جيڪا سنڌ ۾ جيڪي سياسي پارٽيون هيون ان کان شفٽ ٿي پوء توهان هليا ٿا وڃو مسلم ليگ ڏانهن ۽ مسلم ليگ ڏانهن هليا ٿا وڃو منهنجو سوال اهو ناهي ته توهان ان وقت ائين ڇو ڪيو توهان وٽ ان جا لاجڪ هوندا ريزن هوندا منهنجو سوال اهو توهان کان آهي ته آيا ان دور ۾ جيڪي قومپرست پارٽيون هيون يا جيڪا پيپلز پارٽي جا جيڪا مقامي ليول جي جيڪا تنظيم سازي هئي ڇا اهي توهان جي قد ڪاٺ يا فاضل صاحب جي نالي کان خائف هيا يا توهان جي خاندان جون پرائرٽيز تبديل ٿي ويون؟ ها ان ۾ هيو نه جيڪڏهن توهان ٿورو ريڪال ڪندو ته 1988 جي موومينٽ جيئن هلي ته شهيد فاضل گرفتار ٿيو ۽ ٽي سال پورا جيل ۾ رهيو ۽ مڊ 86 ۾ هو آزاد ٿيو ڇهه مهينا ٻاهر رهيو ڇهه مهيني کان پوء هن جي اسيسينيشن ٿي شهيد ٿيو ان دور ۾ جيئن ٻاهر نڪتا پليجو صاحب به يڪو جيل ۾ اهو به ٻاهر نڪتو ته عوامي تحريڪ جو ظاهر آهي ايم آر ڊي موومينٽ هلڻ کان پوء هون ته خير ان جو نيٽ ورڪ ۽ آرگنائزيشن ۽ تنظيم ته پنهنجي جڳهه تي پهرين هئي صحيح هئي پر ايم آر ڊي موومينٽ جي نتيجي ۾ جيڪو ان جو جيڪو رول هو جيڪو ڪردار هو جيڪو ان ۾ ڀرپور هڪڙو ان ۾ شرڪت هئي ان هن کي هڪڙو نيشنل سين تي سڄي عوامي تحريڪ يا ان جي ليڊرشپ کي جيڪا آهي سا وٺي آئي. ان کان پوء عوامي جيڪو عام منهنجو هن ڳالهه ڪرڻ جو مقصد فقط اهو آهي ته ان وقت ئي عوامي تحريڪ جي جيڪا قيادت هئي ان اهو فيصلو ڪيو ته ڀئي هي جيڪا هي جيڪا جنگ آهي هي جيڪا ويڙهه آهي هي جيڪا هن معاشري مان ناانصافي ختم ڪرڻ جي جيڪا جنگ آهي سنڌي ماڻهن جي حقن جي جيڪا جنگ آهي جنگ آهي جيڪي جيڪي محروم ۽ مظلوم جيڪي انسان آهن طبقا آهن ڪلاس آهن جيڪو انهن جي جيڪا هي جنگ آهي اها فقط هن سنڌ جي ۾ ويهي وڙهي نٿي سگهجي بلڪه ان ۾ پوري ملڪ جي ماڻهن سان شامل ٿيڻو آهي پوري ملڪ جا جيڪي سٺا ماڻهو آهن پوري ملڪ جون جيڪي سٺيون پارٽيون آهن پوري ملڪ جا جيڪي جيڪي خيرخواهه ماڻهو آهن جيڪي ها جدوجهد کي پنهنجي منطق تي پهچائڻ چاهين ٿا اهي جيڪي اهي انهن سان گڏجڻو آهي ته اها وفاق جي پاليٽڪس ۾ ته ان وقت ئي فيصلو ٿي چڪو هو ان وقت ئي عوامي نيشنل پارٽي توهان کي ياد هوندو ته چئن پارٽين جو مرجر ٺهيو هو خان عبدالولي خان جي جيڪا اين ڊي پي هئي عوامي تحريڪ هئي اهي ته ڪمپليٽ آيون ۽ ٻيو مزدور ڪسان پارٽي جو هڪ پورشن سيڪشن ۽ پنهنجو ان جو P N P P N P جي ان جو هڪ پورشن اهي گڏجي جيڪا آهي سا مرجر ٿيو ۽ عوامي نيشنل پارٽي ٺهي جنهن جو خان صاحب خان ولي خان جيڪو صدر ٿيو ۽ سينيئر نائب صدر جيڪو سو شهيد فاضل ٿيو ته اهو ته سوئچ اوور جيڪو هو سو ان وقت ئي ٿي چڪو هو شهيد جي دوران سوئچ اوور دوران ئي ٿي چڪو هو نيشنل ملڪ ليول جي جيڪا پاليٽڪس هئي ملڪ جون جيڪي به پروگريسو بهتر جيڪي ماڻهو هئا يا گڏجي ۽ اهو به نه هو ته ڪو اهو ڪو ان حد تائين ان کي ان تائين روڪڻو هو. ٿي سگهي ٿو جيڪڏهن معاملا اڃا اڳتي هلندا ته ان ۾ اڃا به ڪا وسعت پر اچي ها. اسان ڏسون ٿا ته توهان جڏهن سياست ۾ ايڪٽو ٿيو شهيد کان پوء ته توهان ته وڃي جيڪو سو نواز شريف صاحب سان گڏيا هو يا ٻين مسلم ليگ سان گڏيا هو جيڪي ان دور ۾ ضياء جي هڪڙي باقيات سمجهيون وينديون هاڻ نواز شريف جي هاڻ جي پالٽڪس کي پاڻ نٿا وٺون ان دور جي جيڪا سياست آهي ان وقت منهنجو سوال اهو هو ته آيا توهان قومپرستي واري پالٽڪس مان يا پروگريسو پالٽڪس مان جمپ لڳائي اڃا وچ ۾ هڪڙو بلاڪ پيپلز پارٽي به هيو ڏاڪو پيپلز پارٽي به هيو توهان کي ان ۾ ڪشن هيو توهان ان ۾ شامل ٿي سگهيو پئي سنڌ جي هڪڙي نمائنده جماعت رهي آهي. آئون ان ۾ توهان کي ائين ٻڌايان ته ايٽي ايٽ جي جيڪا جيئن جنرل ضياء جو رجيم ختم ٿي هڪڙي طويل آمريت جيڪو ڪارو جيڪو دور هو اهو ختم ٿيو ته ان جي نتيجي ۾ ايٽي ايٽ جي اليڪشن ٿي ان ايٽي ايٽ جي اليڪشن ۾ پيپلز پارٽي جي گورنمينٽ آئي حڪومت آئي ۽ ان کان پوء پيپلز پارٽي ظاهر آهي هڪڙي پيپلز پارٽي جي گورنمينٽ ته آئي ان ۾ ٺيڪ آهي ان ۾ هڪڙا ان جا ٻيا عوامل به هئا ان جا ٻيا ايليمينٽس به هئا ان جا ٻيا ڪمپونينٽس به هوندا مسئلا به هوندا ان جا عنصر به هوندا پر ان ۾ جيڪي ايم آر ڊي جون رڪن جماعتون هيون يا ٻيا جيڪي به ماڻهو جيڪي سڄو ان مارشل لا جي جيڪي هڪڙي طويل جيڪو آمريت جو جيڪو دور هو ان ۾ ويڙهه ڪندا رهيا ۽ ان ۾ مسلسل جنگ جي حالت ۾ رهيا پوء انهن آئون سمجهان ٿو انهن پيپلز پارٽي سڄي جيڪي ان جون ترجيحات هيون اهي ٽوٽل جيڪي هيون سي تبديل ٿي ويون ٻيون ٿي ويون آئون اڄ به سمجهان ٿو ۽ توهان سان منهنجي اسان کي اطلاع آهي ته توهان سان جو رويو ڪجهه خراب به هيو. نه ٺيڪ آهي اهو ته جيڪو ٿيو اهو ته خير جيڪو به ٿيو آئون سمجهان ٿو ان اهو ته هڪڙو پرسنل ليول تي آئون نٿو اچان ذاتي طرح اها ڳالهه نه آهي آئون هي پوليٽيڪل ڳالهه ٿو ڪريان ته ان کان پوء هي جيڪو آئون توهان جيڪا ڳالهه ڪيو ٿا مسلم ليگ نون ۾ وڃڻ جي ته آئون اهو مسلم ليگ نون جوائن ڪئي آهي نائنٽي فائيو ۾ نائنٽي فائيو ۾ جڏهن پيپلز پارٽي جو هڪڙو دور هليو پوء آئون 90 جي اليڪشن ۾ مون انڊيپينڊنٽ ڪنٽيسٽ ڪيو آئون انڊيپينڊنٽ کٽي آيس ٺيڪ آهي ان کان پوء وري پيپلز پارٽي جو دور آيو ٻيو دور آيو پيپلز پارٽي جڏهن رول پئي ڪيو جڏهن 93، 94، 95 ۾ ته 94 جو اينڊ هو منهنجي خيال ۾ يا ڇا اسان ڪجهه ڏهه 12 دوست 15 ڄڻا هئاسين انهن گڏجي صلاح ڪري ته اسان اسان سمجهيو ٿي ته ان وقت ته سنڌ جي اندر جيڪا سنڌ جي لاء بهتر جيڪا آهي سنڌ جا معاملا جيڪي آهن سنڌ جا جيڪي اشوز آهن اهي تمام هڪڙا ڳنڀير قسم جا آهن تمام سينسيٽو به آهن پيچيده به آهن ۽ انهن جي لاء اسان اسان سڀني دوست جيڪي ان وقت اسين پاڻ ۾ گڏياسين انهن جو اهو هو ته ته مسلم ليگ نون جيڪا آهي يا ميان نواز شريف جي جيڪا قيادت آهي اها جيڪا آهي سا ان کان بهتر اميد رکي سگهجي ٿي ان کان بهتر جيڪو آهي سو توقعات آهن سنڌ کي ۽ سنڌ جيڪا هڪڙي قيادت ان جي آهي ان ۾ سنڌ کي وڌيڪ فائدو پئجي سگهي ٿو ۽ جيڪڏهن ان ۾ سنڌ جو ماڻهو هجي سنڌ جي نمائندگي هجي، سنڌ جا ماڻهو اهڙا هجن جيڪي اتي سنڌ جي ڪاز جي لاء، سنڌ جي اشوز جي لاء اتي پنهنجو موقف پيش ڪري سگهن ۽ ويڙهه ڪري سگهن ۽ انهن کي ڪنونس ڪري سگهن ۽ انهن جي لاء هڪڙو ماحول ٺاهي سگهن ته اسان اهو ايڪسپيڪٽ ڪيون ٿا ۽ اڄ به اسان ايڪسپيڪٽ ڪيون ٿا ۽ اڄ اڄ به سمجهان ٿو ۽ هاڻ ته تجربي اهو ثابت ڪيو آهي ان وقت ته اسان جو اهو خيال هو ته شايد اسان ايڪسپيڪٽ ڪيو ته پيپلز پارٽي گهٽ ۾ گهٽ سنڌ جي ماڻهن جي لاء ڪا به ڊليوري نٿي ڪري سگهي اهو اسان جو 94 95 ۾ اسان جو هڪڙو معاملو ٿيو ته اسان ذهن دوست ڪجهه هئا اهو ملي اسان طئي ڪيو پر اهو ته پوء وقت پروف ڪيو ۽ اڄ به ڏسو هاڻ هينئر ته پيپلز پارٽي آهي وري هينئر به جيڪو سنڌ جي ماڻهو آسمان هينئر وڌ ۾ وڌ جيڪڏهن معاملا ۽ مسئلا آهن ته وري سنڌ جي پر سائين هاڻي اڳلي صورتحال ۾ فرق هيو ۽ هاڻي وري نواز شريف ۽ پهرين نواز شريف ۾ فرق ڪيو ان باري ۾ پاڻ گفتگو ڪنداسين ننڍڙي بريڪ جو ٽائيم ٿي ويو آهي ناظرين اسان جي پروگرام جي ۾ وقفي جو ٽائيم ٿيو آهي اسماعيل صاحب سان اسان گفتگو ڊيٽيل ۾ ڪنداسين اسان سان گڏ رهجو. Welcome back ناظرين اسان جي گفتگو جاري آهي اسماعيل صاحب سان اچو ته گفتگو کي جاري رکون ٿا سائين توهان چيو ته اسان جو ته ان وقت خيال هيو ته ڀئي ميان نواز شريف جي پارٽي جيڪا آهي سا اها ڪو رول پيدا ڪري سگهي ٿي ۽ ڪا سنڌ جي ماڻهن جي ڀلائي ٿي سگهي ٿي ان دور ۾ تجربو ته غلط ثابت ٿيو ان دور ۾ ته هو ڪجهه ٻين ماڻهن سان لساني تنظيمن سان گڏ هيا ۽ چيو ويندو هو ته جيڪي اسٽيبلشمينٽ جا مفادات هيا انهن کي پروٽيڪٽ ڪندا هيا ۽ ضياء جي باقيات جي نالي سان سڏيا ويندا هيا. ڏسو نه هاڻي ان ۾ اها ڳالهه اها آهي ته اهو ته هڪڙو پوليٽيڪل پراسيس آهي، هڪڙو پوليٽيڪل عمل آهي، ان مان نه رڳو تنظيمون ۽ پارٽيون پر فرد ماڻهو ۾ به اهو سکندو آهي ۽ سمجهندو آهي. يقينن ميان نواز شريف جي جيڪا ان وقت پاليٽڪس هئي. صحيح آئون اهو واضح ڪندو هلان ته مون سوال توهان سان ان ڪري ڪيو ته توهان تي الزام آهي توهان تي الزام آهي ته توهان ان وقت سنڌ جي دشمنن سان گڏ هيو تنهن ڪري مون توهان کان سوال ڪيو. آئون چوان ٿو اهو ته هاڻي اسان اسان جي ڳالهه اها هاڻي ثابت ٿي آهي ته ڀئي اسين سنڌ جي دشمنن سان گڏ هئاسين يا اسان سنڌ جي سڄڻن سان گڏ هئاسين نيچرلي ڏسو نه هڪڙي اهو ته شهيد فاضل جي وقت ۾ ئي ڊسائيڊ ٿي ويو ته بابا پارليامينٽري پاليٽڪس ڪرڻي آهي ٺيڪ آهي ۽ پوء ڪو به آئون سمجهان ٿو اهڙو قومپرست اڳواڻ يا ڪو پروگريسو اڳواڻ اهڙو ڪونهي جيڪو اليڪشن نه ڪنهن ڪنٽيسٽ ڪئي هجي پوء هڪ ڀيرا ٻه ڀيرا يا ٽي ڀيرا پر بهرحال انهن اليڪشن ڪنٽيسٽ ڪئي آهي ۽ انهن پنهنجو پاڻ کي مطلب اهو ڪيو آهي ته بابا پارليامينٽ ۽ آئون سمجهان ٿو انهن جو اهو فيصلو اليڪشن جي پاليٽڪس ۾ ڪنٽيسٽ ڪرڻ بلڪل پنهنجي جڳهه تي صحيح آهي جيستائين سنڌ جا ماڻهو اهو هڪڙو هڪڙا فورم آهن هڪڙا اسٽرگل جا هڪڙا موومينٽ جا هڪڙا ويڙهه جا ۽ سنڌ جي ماڻهن کي پنهنجي حالتن کي بهتر ڪرڻ لاء ٺيڪ ڪرڻ لاء ۽ پنهنجو جيڪو اقتدار اعليٰ آهي ان تي مڪمل گرفت ڪرڻ لاء ۽ مڪمل حاصل ڪرڻ لاء ڪو به فورم ڪو به فرنٽ خالي نه ڪرڻ کپي ڪا به پليٽ ڪو پليٽ فارم خالي نه ڇڏڻ کپي ۽ پارليامينٽ جيڪي آهن چاهي ان جا ڪي ٻيا معاملا به هجن چاهي ان ۾ اهو به هجي ته بابا نه اهي ٽوٽل هڪڙيون اليڪشنون جيڪي آهن سي هڪڙيون طئي ٿيل ٽارگيٽس هوندا آهن انهن تحت ڪرايون وينديون آهن انهن هڪڙا طئي ٿيل ٽارگيٽس حاصل ڪرڻ جي لاء ٿينديون آهن پر پوء به جيڪڏهن ان ۾ بهتر ماڻهو آهن هڪڙا اتي نمائندا آهن ته گهٽ ۾ گهٽ اهو آواز ته بلند ڪندا. انهيء سلسلي ۾ ماڻهن جو خيال اهو آهي ته توهان ان دور ۾ توهان بلڪه جيڪي به اسان جا قومپرست ليڊر هيا انهن جا پٽ جيڪي به هيا حميد جتوئي صاحب قومپرست هيو ان جو پٽ لياقت جتوئي توهان هيو ماڻهن جو اهو خيال آهي تنقيد آهي ته توهان ان دور ۾ ان ڪري ويو جو اسٽيبلشمينٽ کي ويجها هيا ۽ توهان کي اقتدار جي ويجهو اچڻ جو آسرو هيو. نه جيڪڏهن اقتدار کي ويجهي اچڻ جو آسرو هجي ته پوء اسان کي ايٽي ايٽ ۾ پيپلز پارٽي جو اقتدار آيو پئي ايٽي ايٽ ۾ اسين پوء پيپلز پارٽي ۾ هليا وڃون ها يا نائنٽي ٿري ۾ پيپلز پارٽي جو اقتدار آيو پئي اسان پيپلز پارٽي ۾ هليا وڃون ها مسلم ليگ جوائن مسلم ليگ جوائن به اسان جيڪڏهن ان وقت ڪئي جيڏي مهل پيپلز پارٽي جو اقتدار هو جيڏي مهل محترمه بينظير ڀٽو صاحبه شهيد جيڪا هئي اها پرائم منسٽر هئي ۽ مڪمل پيپلز پارٽي جو اقتدار هو اسين ان ۾ جيڪڏهن اقتدار جو شوق هجي ها ته پوء پوء سنڌ جي لاء ته سنڌ جي لاء ته اسان کي پيپلز پارٽي سوٽ ٿي ڪري جو اسين پيپلز پارٽي جي ويجهو هجون پيپلز پارٽي سان گڏ هجون ته پوء اسان سان اليڪشن به ڪانهي ۽ ماڻهو چون ٿا ته ماڻهن جو الزام ان ڪري به صحيح ثابت ٿيو توهان جڏهن آيو پارليامينٽ ميمبر ٿيو وري منسٽر به ٿيو ته جيڪا شهيد فاضل جي جيڪا ايجنڊا هئي تيل ڪمپنين جي باري ۾ هارين جي باري ۾ مزدورن جي باري ۾ اها ايجنڊا شايد توهان کان وسري وئي. آئون ان ۾ عرض ڪندو هلان ته ماڻهن کي روزگار ملي پيو ڪونه ٿو ملي. شهيد فاضل جي ڏسو نه آئون شهيد فاضل جي جيڪا ايجنڊا آهي اها ته مون توهان کي ٻڌايو ته هو هن جي هڪڙي وڏي ۽ وسيع ايجنڊا هئي ٺيڪ آهي هو هو ته ڊيڊيڪيٽڊ ماڻهو هن ته مڪمل ان جيڪو به ان جو ڪاز هو جيڪو مقصد هو هو پنهنجي جڳهه تي هڪڙو سياستدان به هيو سياسي ورڪر به هيو ته هڪڙو خدائي خدمتگار به هيو هڪڙو سوشل ورڪر به هيو ته هن جون هڪڙا زندگي جا مختلف پهلو آهن ۽ هو جڏهن ماڻهو جيڪي ماڻهو هن سان گڏ ويجها رهيا هن سان گڏ هليا هنن هن کي مختلف رنگ ۾ ڏٺو ڪنهن ڪنهن کي هن ڪهڙي رنگ ۾ متاثر ڪيو ڪنهن کي هن کي ڪهڙي رنگ ۾ متاثر ڪيو اڄ به ڪيترائي ماڻهو آهن جيڪي مون کي ملندا آهن مختلف هن سان جيڪا چند گهڙين جي ڪن ماڻهن جي اڄ به ملاقات ٿيندي آهي ڪي ماڻهو جن جي چند گهڙين جي ايسوسيئيشن هن سان شهيد سان هوندي آهي ته انهن چند گهڙين ۾ جنهن رنگ ۽ روپ ۾ هنن ڏٺو اوڙي توقع توهان مان رکندا هوندا. آئون ڳالهه ته اهو آئون ته اهو برملا چوندا آهن بابا شهيد فاضل آئون نٿو ٿي سگهان بلڪه ڪير ڪير به نٿو ٿي سگهي هن جو جيڪو جيڪو هو هن جو جيڪو هڪڙو معاملات هئا ان ان کي ڪير به نٿو پهچي سگهي ۽ نه اها تهان جي سٺي ڳالهه آهي تهان ڪنفيس ٿا ڪيو آئون اسان شروعات کان وٺي چئي چوندا آهيون ته بابا شهيد فاضل جيڪا پاليٽڪس ڪئي شهيد فاضل جيڪا سياست ڪئي شهيد فاضل جيڪا ماڻهن جي خدمت ڪئي ان ته پنهنجو پاڻ کي هن ته پنهنجو پاڻ کي ختم ڪري ڇڏيو نه هن جي خدمت هئي ته ٻين جي لاء هئي. هن جي مثلاً جيڪڏهن اڄ توهان ڏٺو هوندو ته هن جيڪا سياست هئي، سياست کي خدمت مطلب سياست خدمت جي لاء. مثلاً اڄڪلهه توهان ڏٺو هوندو ته اڄ جيڪي اسان جا ڪجهه نمائندا گهڻا گهڻا ته خير ماڻهن جي ڪا خدمت ڪن ئي ڪونه ٿا، ووٽ وٺڻ ايندا پوء ووٽ وٺي هليا ويندا، پوء وري ماڻهو انهن کي ياد به ڪونه ڪندا، پر جيڪڏهن ٿوري گهڻي جيڪڏهن ڪي نمائندا شايد خدمت ڪندا به هوندا ته اهو اهو سوچي ته بابا ووٽ وٺنداسين. مطلب پوليٽڪس جي لاء پر هن پوليٽڪس ڪئي خدمت جي لاء پوليٽڪس جي لاء مطلب ماڻهن جي حقن جي پوليٽڪس به ان لاء ته ماڻهن جا حق اڃا ان کي پاڻ جيڪڏهن واضح انداز ۾ چئون ته توهان جي سياست جي باري ۾ اهو محسوس ٿو ٿئي محسوس ٿو ٿئي هاڻي توهان ان کي ڪٿا ڏسو ته توهان پنهنجي پاڻ کي هڪڙي ايم پي اي جي سيٽ تي محدود ڪري ڇڏيو ۽ فاضل شهيد جن ماڻهن جي خلاف ان ۾ ڪجهه سيٽلر ڪميونٽي جا ماڻهو به هيا يا جيڪي ٻاهران ماڻهو وٺي ايندا هئا گولاڙچي جي حد تائين يا جيڪا پنهنجي ڪانسٽيٽوئنسي جي اندر جيڪي ووٽ حاصل ڪرڻ جي لاء توهان ان کي پريفر ڪيو ۽ توهان اوور آل جيڪا قومي ايجنڊا هئي يا ايون بدين ڊسٽرڪٽ جي جيڪا ايجنڊا هئي ان کي وساري ڇڏيو. نه ائين ڪونهي اسان جيڪي به لوڪل ماڻهو آهن جيڪي لوڪل بدين جا مسئلا آهن ان ۾ اسين اڄ به پنهنجو جيڪو ڪردار آهي اهو ادا ڪندا رهيا آهيون اتي زمينن جي هارين جا مسئلا هجن يا لوڪل ماڻهن جا مسئلا هجن چاهي تيل ڪمپنين جا مسئلا هجن جيئن توهان سان وري ڳالهه ڪئي آئون ان پوائنٽ تي آيس پئي ته پنهنجي اسان جي پنهنجي ڪيپيسٽي آهي شهيد فاضل جي پنهنجي ڪيپيسٽي هئي ٺيڪ آهي نه هڪڙن انهن مسئلن کي اشوز کي کڻڻ جي حل ڪرڻ جي ويهڻ جي ويهڻ جي انداز جي آئون سمجهان ٿو ان ۽ هن جو جيڪو حالتون به انداز هو اڄ ڪو به مطلب ڪنهن وٽ به ناهي اهو اهو ته اهو هن جو پنهنجو هڪڙو هڪڙو طور طريقو پنهنجي ڪيپيسٽي ۽ پنهنجي هڪڙي ايبلٽي ٺيٺ پنهنجي سنڌي ماڻهو جرئت ۽ پنهنجي همت ۽ ٻي هڪڙي هوندي هئي پر پنهنجي جيڪي جيتري قدر اسان جو جيڪو مسئلو آهي ته اسان اڄ پنهنجي ان ماڻهن سان لاڳاپيل آهيون اڄ اسين اسين اڄ به انهن جيڪي لوڪل ماڻهو آهن جيڪي شهيد سان لاڳاپيل هئا يا لوڪلي جيڪي ماڻهو آهن اسين انهن سان اسان جي اڄ به اها ئي اٽيچمينٽ آهي اڄ به اسين سمجهون ٿا ته جيڪڏهن اسان شهيد فاضل کان جيڪي ڳالهيون ٿوريون گهڻيون جيڪي سکيون آهن يا انهن مان جيڪڏهن جيڪي کڻي اسين هلون ٿا ته اهو اهو آهي ته بابا ماڻهن کان سواء ماڻهو ڪجهه به ڪونهي جيڪڏهن ڪا ماڻهو جي حيثيت آهي جيڪڏهن ماڻهو راڄ ڀاڳ ماڻهو عوام ورڪر ۽ اهي جيڪڏهن ماڻهو سان گڏ آهن ته ماڻهو جي حيثيت آهي خالي اڪيلو سر ماڻهو ته ڪجهه به نٿو ڪري سگهي. چلو سائين انهي بيڪ گرائونڊ ۾ هاڻ پاڻ توهان جي موجوده سياست تي اچون ٿا توهان مسلم ليگ نون جا اڳواڻ آهيو سنڌ ۾ توهان وٽ ڪو عهدو هجي نه هجي پر توهان جي هڪڙي ساک ۽ نالو آهي ۽ پاڻ ڏسون ٿا پروسيس ۾ ميان نواز شريف جي سياست تبديل ٿي آهي ۽ هاڻ جيڪو 10 سال اڳي نواز شريف جي باري ۾ جيڪو سنڌي ماڻهن جو اوپينين هيو تجربن جي ڪري يا خود هنن جا جيڪي ڪڙا تجربا آهن انهن جيڪي مختلف الائنس ٺاهيا انهن جن تي ٽرسٽ ڪيو اعتبار ڪيو هاڻي ميان نواز شريف کي توهان پاڪستان جي اندر ۽ سنڌ جي اندر ڪيئن وڌندي ڏسو پيا؟ ڏسو نظام صاحب آئون توهان کي ٻڌايان ته مون پهرين به ٿوري اها ڳالهه ڪئي ته ماڻهو تجربن مان سکندو آهي ۽ عمل جيڪو هوندو آهي ۽ هاڻي جي سياست اينٽي پي پي نه آهي پي پي سان گڏ دوستي رکندي هو سياست ۾ هاڻي آئون هينئر جيڪي 18 فيبروري کان پوء بلڪه C O D charter of democracy کان پوء ڏسون ۽ ان کان پوء يا خاص طرح جيڪو 18 فيبروري جو جيڪو ورڊڪٽ آيو آهي ماڻهن جي ماڻهن جو جيڪو ووٽ جو جيڪو فيصلو آيو آهي ان کان پوء جيڪڏهن هيستائين جيڪي اسان وٽ پوليٽيڪل سياسي اٿل پٿل ٿي آهي جيڪي پوليٽيڪل ايونٽس ٿيا آهن انهن کي جيڪڏهن اسان ڏسون ته نواز شريف جو جيڪو ڪردار آهي ميان صاحب جو جيڪو ڪردار آهي اهو ٽوٽل يڪسر بلڪل مختلف آهي هن بلڪه هن پاڪستان جي پوليٽڪس ۾ هڪڙا اهي نوان آندي آهي هڪڙي اهي نوان مثال پيدا ڪيا آهن اهي مثال هڪڙا جيڪي ڏنا اٿس جيڪي آندائين آهي ماڻهن جي اڳيان ۽ فيصلا ڪئي آهي جيڪي اڳ ۾ پنهنجي سياست ۾ جيڪا پارليامينٽري پاليٽڪس چلو ٻي پاليٽڪس کي ته ڇڏي ٿا ڏيون پر جيڪا پاور پاليٽڪس ۽ پارليامينٽري پاليٽڪس جي حوالي سان ته اهي قطع بلڪل جيڪي هئا ان جو تصور نه ٿي ڪري سگهيو ته هڪ ماڻهو هڪڙو جيڪو سڄو جيڪو هجي جنهن جي پاور پاليٽڪس هجي ۽ پارليامينٽري پاليٽڪس هجي ۽ اهو اصولن جي ڳالهه ڪري ها اسٽيبلشمينٽ جي پيداوار هجي ۽ اهو اسٽيبلشمينٽ سان ٽڪر وٺي ۽ اهو اصولن جي ڳالهه ڪري اصولن جي سياست ڪري ۽ پنهنجي اقتدار کي ٺڪرائي ڇڏي مثلاً جيڪو جوڊيشري جو مسئلو هو پنجاب جي حڪومت جو مسئلو هو پوء جيڪو هن فيڊرل گورنمينٽ ۾ جيڪو هن جي حصو حصو هو اهو يا پنهنجي نااهلي به هن برداشت ڪئي ته ٺيڪ آهي مون کي پرواهه ناهي آئون نااهل هجان يا مون کي پر هن پنهنجي اصولي جيڪا پاليٽڪس هئي ته جيڪا مروج سياست آهي اسان جي جيڪا هلي ٿي پئي جيڪا 60 62 سالن کان وٺي جيڪا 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 اقتدار جا ايوانن ۾ جيڪا سياست ٿيندي رهي آهي جيڪا اقتدار جي ايوانن ۾ ماڻهو ويهندا پوء چاهي اهي ٻاهر ويهي اقتدار کان ٻاهر هجن يا اقتدار ۾ هجن پر ان جي پاليٽڪس ۾ سياست ۾ ڪو گهڻو فرق نه هوندو آهي پر هن اسان ڏسون ٿا ته ميان نواز شريف مجموعي طور تي هيستائين پيپلز پارٽي جي سنڌ جي ليڊرشپ سمجهي وڃي ٿي سنڌ جي نمائندگي سمجهي وڃي ٿي ۽ ميان نواز شريف پنجاب جو نمائندو بيس ان جو هو آهي ۽ ان حساب سان پنجاب جي نمائندگي ڪري ٿو سنڌ ۾ به ان جي پاليٽڪس آهي توهان ويٺا آهيو ٻيا ماڻهو آهن پر ڪجهه نواز شريف ۽ ٻين پنجاب جي پاليٽڪس سياستدانن کي فيصلي ڪرڻ ۾ ڪجهه دير ڪانه ٿي وئي آهي مثال طور هاڻي آئون عرض ٿو ڪيان ته ضياء جي ڪاري دور کان پوء وري جيڪو مشرف جو ڪارو دور آيو 11 سال ان ۾ جيڪو سنڌ جي ماڻهن کي سياست کان الڳ ڪيو ويو وري جيڪو سو پيپلز پارٽي آئي ۽ جيڪو اسان ڏسون ٿا 27 ڊسمبر جو واقعو ٿئي ٿو بينظير صاحبه شهيد ٿئي ٿي سنڌي ماڻهو هڪڙو هڪڙو ريئيڪٽ ٿو ڪري، هڪڙو هڪڙو عجيب و غريب قسم جو ريئيڪٽ ٿو ڪري جيڪو سڀني کي حيران ٿو ڪري ڇڏي. ڪراچي کان وڃي ڪشمور تائين سنڌي ماڻهو پنهنجا روڊ رستا مڪمل سنڌ پيرالائز مطلب پيرالائز هئي ۽ جيڪو آهي سو 83 واري سنڌ جيڪا هئي ڪنهن دور ۾ جن تي الزام به لڳا الاهي سارا الزام لڳا ته ته هاڻي وري ان پيپلز پارٽي جي حڪومت اچي ٿي پيپلز پارٽي جي حڪومت فيصلن ۾ دير ڪري ٿي ۽ مرڪز جي اندر جيڪي فيصلا ٿين ٿا ان ۾ اها ڊليور نه پئي ڪري سگهي فرسٽريشن غصو ڪاوڙ ۽ سنڌي ماڻهو وٽ 83 کان اڳ واري جيڪا صورتحال تي ٿيو بيٺو آهي جنهن ۾ ڪافي غصو آهي مرڪزي سياست کان هڪڙي قسم جي نفرت آهي هڪڙي قسم جي هڪڙي قسم جي ڏوري آهي ميان نواز شريف ۽ سياست پنجابي سياستدانن جي فيصلو ڪرڻ ۾ ڪجهه دير ڪانه ڪري ڇڏي آهي ۽ ان بيڪ گرائونڊ ۾ ان بيڪ گرائونڊ ۾ سنڌي ماڻهن جي ذهن کي سنڌي ماڻهن جي سياست کي سنڌي ماڻهن جي مزاج کي واپس مرڪزي سياست ڪرڻ تي راغب ڪري سگهبو؟ سائين ڏسو نه بنيادي طرح سنڌي جيڪو ماڻهو آهي آئون سمجهان ٿو اهو اڄ به جيڪا آهي سا مرڪزي سياست کي فالو ٿو ڪري ۽ مجموعي طرح اها ووٽ جي حد تائين ووٽ جي حد تائين ان مجموعي طرح ان جي سوچ اها آهي هن ضرور سنڌ جي ماڻهن سان زيادتيون آهن سنڌ جي ماڻهن سان سنڌ جي ماڻهن ۾ احساس محرومي آهي ۽ اهو مثلاً جيئن ذوالفقار علي ڀٽو شهيد ٿيو هو ته به هڪ دفعو اهو ڪوسچن ريز ٿيو ته آيا هاڻي سنڌ جو ماڻهو پاڪستان جي سياست ڪندو يا ڪون ڪندو پر پوء وري پاڻ ڏٺو وري بينظير صاحبه جي شهادت ٿي ته به اهو سوال وري هڪ ڀيرو ماڻهن جي انٽيليڪچوئلز جي ملڪ جي بلڪه ٿي سگهي ٿو پوري دنيا ۾ اهو اڀري سامهون آيو ته آيا سنڌ جو ماڻهو ڇا ڪندو ان تي ڪهڙو ريئيڪٽ ڪندو ريئيڪٽ ته ضرور ڪيو ان جو فوري ريئيڪشن ته ٿيو پر پر مجموعي طرح سنڌ جي ماڻهو پنهنجو پاڻ کي ان ڌارا کان الڳ نه ڪيو ٺيڪ آهي هاڻي هن وقت جيڪا صورتحال آهي هن وقت جيڪا صورتحال آهي اها آئون سمجهان ٿو ته جيڪي ماڻهن جي مجموعي جيڪا محرومي آهي ماڻهن جا جيڪي مسئلا آهن جيڪي ماڻهن جا اشوز آهن ماڻهن اهي بنيادي طرح ڳالهه هي آهي ته جيڪي جيئن مينڊيٽ وڏو هائي هوندو آهي ته ايڪسپيڪٽيشنز به هائي هونديون آهن هوپس به هائي هونديون آهن توقعات به هائي هونديون آهن ۽ naturally Peoples Party Sindh based party آهي ته ماڻهن کي پيپلز پارٽي مان تمام گهڻيون توقعات ۽ جائز توقعات هيون ۽ آهن جائز جائز ته انهن جا مطلب اهو به ناهي ته ڪو ايڪسٽرا وڃي ڪو پيپلز پارٽي الائي هي سڀ ڪجهه پر جيڪي basic problems issues basic issues ۽ Sindh جي ماڻهن جا جيڪي ڊي ٽو ڊي افيئرز جيڪي آهن جيڪي انهن جا جيڪي معاملا آهن انهن ۾ جيڪي پرابلمز ٿيا آهن يا انهن ۾ جيڪي سنڌ جي ماڻهن کي ڏکايون يا تڪليفون آيون آهن ان ۾ مثلاً جيئن جيئن ايگريڪلچر سيڪٽر کي تباهه ڪيو هڪڙا اشوز نيشنل اشوز آهن انهن انهن کان علاوه به پاڻ جيڪڏهن ڏسون ته سنڌ جي اندر جيڪو ايگريڪلچر سيڪٽر تباهه ٿيو آهي فرٽيلائزر جو مسئلو ٿيو آهي لا اينڊ آرڊر توهان ڏسو ته تمام گهڻو خراب ٿي ويو آهي سنڌ جو ماڻهو تمام گهڻو تنگ ٿيو آهي پاڻي جو مسئلو شهر انهن جو هليو ويو آهي ها شهر هليو ويو انهن جو ها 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 بلڪل ته اهي جيڪي اشوز آهن ڊي ٽو ڊي افيئرز ۾ جيڪي ماڻهو کي متاثر ڪن ٿا جيڪي ماڻهو جا آهن مهنگائي جو جيڪو عالم آهي اها تمام گهڻي تمام گهڻي مهنگائي ٿي وئي آهي ته انهن ۾ ان ۾ جيڪو آهي ته سنڌ جو ماڻهو بيزار يا ڪڏهن ٿيو آهي آئون سمجهان ٿو ته اهو ڪو پاڪستان کان بيزار نه ٿيو آهي اهو ڪو پاڪستان جي پاليٽڪس کان بيزار ڪونه ٿيو آهي اهو ڪو ان اهو فيصلو نه ڪري ڇڏيو آهي ته بابا اهو جيڪو آهي سو هاڻي پاڪستان ۾ جيڪو آهي سو اهو ضرور ان ۾ هڪڙي اها هڪڙي جستجو پيدا ٿي هوندي ٿي آهي يا اها ڳالهه هن ۾ وڌي آهي ته سنڌ جي ماڻهن کي پنهنجا حق ملڻ کپن، سنڌ جي ماڻهن کي پنهنجو جائز جيڪي انهن جا جيڪي حقوق آهن، جائز جيڪي اشوز آهن سنڌ جا ماڻهن کي انهن کي اهي جيڪي آهن سي سيٽل ٿيڻ کپن، انهن کي جيڪو آهي سو صحيح طريقي سان فيصلا ٿيڻ کپن. منهنجو سوال توهان کان هو ته ميان نواز شريف پر ان تي پر ڳالهه ٻولهه ڪنداسين، وقفي جو ٽائيم ٿي ويو آهي. ناظرين هي تمام ڪرٽيڪل سوالات آهن پر اسان کي وقفي جي مجبوري آهي. وري ملون ٿا هڪ ننڍي ساهي کان پوء اسان سان گڏ رهجو. Welcome back ناظرين اسان جو سوال هيو اسماعيل صاحب کان ته موجوده جيڪا فرسٽريشن آهي ان دور ۾ جڏهن سنڌي ماڻهو مايوسي ۾ اچي ويا آهن ته آيا ميان نواز شريف جي پارٽي يا اسماعيل صاحب جي پارٽي يا مسلم ليگ نون ڇا ماڻهن کي واپس وفاق جي سياست ڏانهن يا پنجاب سان سياست گڏجي ڪرڻ تي راغب ڪري سگهندي؟ اچو ته اسماعيل صاحب کان ان سوال جو جواب ٿا وٺون. جي اسماعيل صاحب توهان سر وقفي کان اڳ ڳالهه پئي ڪئي ته ماڻهو پنهنجي حقن جي ڳالهه ڪري ٿو ماڻهو پنهنجا حق چاهي ٿو ته منهنجو سوال توهان کان اهو هو ته آيا ميان نواز شريف جا پنجاب جي سياستدان فيصلي ڪرڻ ۾ دير ته نه ڪري ڇڏي آهي؟ نه مطلب ڪهڙو فيصلو مطلب ڏسو نه سنڌ جو ماڻهو جيڪو ميان نواز شريف جيڪا فيصلا ڪيا آهن هن دور کان وٺي 18 فيبروري 2008 جي اليڪشنز کان پوء هيستائين جيڪي ان فيصلا ڪيا آهن چوان ٿو اهي فيصلا وقتائتا ۽ ٽائملي آهن ۽ اهي فيصلا ڪي رڳو هن پنجاب جي حساب سان نه ڪيا آهن يا رگارڊنگ پنجاب نه آهن ته پنجاب هي جيڪو فيصلو مثلاً فرض ڪريو جيڪڏهن ميان نواز شريف ڳالهه ڪري ٿو ته بابا جڊيشلي بحال ٿيڻ کپي ٺيڪ آهي نه جڊيشلي آزاد هجڻ کپي ۽ جڊيشلي جيڪا قطعي جيڪا اڄ ڏينهن تائين پاڪستان جي تاريخ رهي آهي ته اها هميشه حڪمرانن جي جيڪا آهي سا ڊڪٽيشن تي هلندي رهي آهي نه ان کان نڪتل هجڻ کپي ۽ بولڊ هجڻ کپي فيصلا ٿيڻ کپن ته اها جڊيشلي خالي ڪا پنجاب جي لاء ته ڪونه ڪم ڪندي نه يا جڊيشلي اها خالي ڪا پنجاب جي ته ڪونهي اها پوري ملڪ جي آهي اها سنڌ سنڌ جي به آهي اها اها سنڌ ۾ به اهي جج آهن ظاهر آهي اهو رليف جيڪڏهن اهو جيڪڏهن هڪڙي آزاد جڊيشلي اچي ٿي آزاد عدليه آهي ته اها اهو فائدو سنڌ ۾ به پوندو سنڌ جي ماڻهن کي به پوندو سنڌ پر منهنجو جيڪو توهان کان اڳلو سوال اهو آهي ته ان موجوده صورتحال ۾ جيڪا وفاق جي سياست ڪندڙ جيڪي پارٽيون هيون مجموعي طور تي ڊفينسو سائيڊ تي آهن ۽ جيڪي ڪنهن دور ۾ قومپرست هيا قومپرست ڌريون هيون اهي ماڻهو انهن وٽ وڌيڪ راغب ٿين پيا ۽ محسوس اهو ٿيو گذريل 5 8 مهينن ۾ يا سال ۾ ته جيڪو پراڻو قومپرست لڏو هيو، دانشور هيا، اديب هيا، سياسي ڪارڪن هيا، ورڪر هيا، جيڪي سياست ڪندا هيا پر پوء وري ڏٺو جمهوريت اچي وئي، مسئلا حل ٿي ويا، ضياء الحق هليو ويو، مسئلا حل ٿي ويا، وري پنهنجي ڌنڌن کي لڳا، ڪو زمينداري کي لڳو، ڪو نوڪري کي لڳو، ڪو ڪاروبار کي لڳو. هاڻي اهي وري دوباره منظم پيا ٿين، بابا ٿيو ڪجهه ڪونه، هي پاڻ ته رڳو جمهوريت آئي پر اسان کي ڪجهه ڪونه مليو، سنڌي ماڻهن کي ڪجهه ڪونه مليو ۽ ان سلسلي ۾ ڪافي ساريون نئين سر هڪڙو ري آرگنائيزيشن جون ڪوششون ٿين پيون، قومپرست لڏا ايڪٽو ٿي ويا آهن، صلاح مشورت جون ڪانفرنسون ٿيون آهن، آئون عرض ڪري وڃان ۽ مختلف ڪانفرنسون ٿيون آهن، گيدرنگس ٿيون آهن ۽ انهن گيدرنگ ۾ توهان به انهن صلاح مشورن ۾ توهان به نظر ايندا رهيا آهيو ته هاڻي سنڌ جو ماڻهو توهان کي ڪيئن توهان مان ڇا توقع رکي، توهان جي ڪردار کي سنڌ ماڻهو ڪيئن پرکي ته توهان مستقبل ۾ ڇا ڪندؤ؟ آئون توهان کي هي ڳالهه ڪيان ته ميان نواز شريف جو جيڪو هينئر به توهان ڏٺو هوندو ته هينئر به هن جي جيڪا ترجيح نه هي سوال منهنجو نواز شريف صاحب کان نه آهي هي توهان جي ڪردار کان آئون ان تي ٿو چوان آئون ان تي ٿو چوان ته اسان جو ڪردار ان سان ئي لاڳاپيل آهي نه اسان ظاهر آهي اسان جو جيڪڏهن ليڊر جيڪو منهنجو اڳلو سوال جيڪو هوندو ان ۾ توهان لاڳاپيل نه رهندو پر توهان ڀلي جواب ها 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 ته اسين ايڪسپيڪٽ ڪيون ٿا بلڪه پهرين آئون هن ڳالهه تي ته توهان جيڪا ڳالهه ڪئي ته سنڌ ۾ آئون سمجهان ٿو جيڪو سنڌ ۾ فرسٽريشن آهي بلڪل سنڌ ۾ ۽ سنڌ ۾ ڊسپريشن آهي ۽ سنڌ جي ماڻهو ۾ مايوسي بلڪل بلڪل پنهنجي جڳهه تي جو سنڌ جا اشوز معاملا جيڪا هڪڙي توقع رکبي آهي اها وري حل نه ٿيندي آهي ته ان ۾ ظاهر آهي مايوسي وڌندي آهي پر سنڌ جو ماڻهو قطعي طور تي ڪو خاموش به ڪونهي سنڌ جو ماڻهو ماٺ ڪري به ڪونه ويٺو آهي سنڌ جو ماڻهو ڪو بلڪل مايوس به ڪونهي. سنڌ جي ماڻهو هٿيار ڦٽا ڪونه ڪيا آهن، سنڌ جي ماڻهو جستجو ختم ڪونه ڪئي آهي، سنڌ جي ماڻهوء ڪوشش ڪرڻ ڇڏي ڪونه ڏني آهي. سنڌ جو ماڻهو جيڪو آهي سو پنهنجي بهتر مستقبل جي لاء بهتر مستقبل جي لاء اڄ به هو اها بهتر مستقبل جي خواهش رکي ٿو ۽ خواهش ئي جيڪا هوندي آهي سا جستجو به پيدا ڪندي آهي، ڪوشش به ڏياريندي آهي، نوان نوان رستا ۽ نوان نوان گس ڳولڻ جي به جيڪا آهي سا ماڻهو ان ۾ ڪوشش ڪندو آهي ته ان ۾ ظاهر آهي توهان ڏسو ٿا ته اسين جي سمجهون ٿا ته جيڪو به سنڌ جا بنيادي اشوز هوندا سنڌ جا جيڪي مسئلا هوندا ۽ انهن ۾ اسين سنڌ جي ماڻهن سان گڏ هونداسين ۽ جتي به اسان جي ضرورت هوندي اسين سنڌ جي ماڻهن کي اتي اڪيلو ڪونه ڇڏينداسين ۽ اسين سمجهون ٿا ته جيڪو وقت اچي پيو ۽ ان ۾ سنڌ جو ماڻهو وري به وفاقي پالٽڪس ڪندو آئون سمجهان ٿو ۽ وفاقي پالٽڪس ڪندو ۽ ميان نواز شريف جي لاء اسين مختلف ماڻهن ۾ وڃون ٿا اسين مختلف جيڪي عام ماڻهو آهن انهن ۾ به اسان جو اٿڻ ويهڻ ٿئي ٿو انهن سان به انٽريڪشن ٿئي ٿو. معاف ڪجو سائين منهنجو خيال اهو ناهي ته توهان ميان نواز شريف جي سياست ڪندي توهان سنڌ جي اڪثر اشوز تي آواز اٿاري سگهو مثال طور مثال طور ڪجهه اشوز آهن آئين جي باري ۾ اسان اڪثر بيان ٻڌون ٿا شهباز شريف صاحب جا بيان اچن ٿا ميان نواز شريف جا بيان اچن ٿا عمران خان جا بيان اچن ٿا ته بابا ڪانسٽيٽيوشن چئي ٿو ته جيڪو به پاڪستان جو شهري آهي اهو لڏا کڻي وڃي سنڌ ۾ ڀلي آباد ٿئي اسان کي همدردي آهي ڪنهن ماڻهو کي پريشاني آهي ڪو آپريشن ٿئي ٿو پريشاني آهي پر هيڏا سارا ملڪ پنجاب پيو آهي هيڏو سارو سرحد پيو آهي پهاڙ پيا آهن هي آباديون پيون آهن هي اتان ڇڏي 1500 1500 عرض ڪيان ان ۾ هو چون ٿا ته ڪانسٽيٽيوشن ان جي اجازت ٿو ڏئي ته هو اچن. هاڻ عمران خان کي اسان وٽ عزت آهي، ان جا تمام سٺا اسٽينڊ رهيا آهن ميان نواز شريف جو، پر هاڻي سنڌ جو ماڻهو چوي ٿو ته اهي ڪانسٽيٽيوشن ئي بدلجڻ کپن. اهو ڪانسٽيٽيوشن اهڙو ڪن گهريو جيڪو ڪن ڇني، سو نه گهريو جيڪو ڪن ڇني. مثال طور پاڪستان جو ڪانسٽيٽيوشن اهو به چئي ٿو ته بابا جيڪي انڊر گرائونڊ وسيلا آهن سي مرڪز جي ملڪيت آهن. بابا ڇو؟ سڄي دنيا ۾ اهڙو ڪهڙو ڪانسٽيٽيوشن ڪونهي ته جيڪي انڊر گرائونڊ وسائل آهن سي مرڪز جي ملڪيت هجن. بلوچستان وارن کي ان ڳالهه تي اعتراض آهي، سرحد وارن کي ان ڳالهه تي اعتراض آهي ته هاڻي ماڻهن جو خيال آهي ته اهي ڪانسٽيٽيوشن ئي تبديل ٿين. منهنجو آئون منهنجو توهان کان آخري سوال اهو هوندو جيڪي پاڻ پوء وائنڊ اپ ڪنداسين ته انهن جو جيڪڏهن اهو اسٽينڊ جاري رهيو ته اهو ڪانسٽيٽيوشن ائين هجي، اهي آئين ائين جاري هجن ۽ آئين اهي اختيارات ڏين ٿا ته پوء توهان ڪٿي بيهندؤ؟ آئون ڏسو توهان کي هڪ ڳالهه ٻڌايان سڀاڻي اسين دفن ٿي وڃون، ٻوڏ ۾ دفن ٿي وڃون. ڳالهه هيء آهي ته جيڪي ماڻهو اسان جو اهو ئي موقف آهي، مسلم ليگ نون سنڌ جو به اهو ڪليئر موقف آهي ته جيڪي ماڻهو سنڌ جي اندر جيڪي اچن پيا، سنڌ اڳي ئي تمام گهڻن بحرانن ۽ مسئلن جو شڪار آهي، سنڌ اڳي ئي آبادي جي دٻاء هيٺ آهي تمام گهڻو ۽ جيڪي ماڻهو جيڪي ماڻهو جيڪي ماڻهو سنڌ جي اندر آيا آهن اهي گهڻو ڪري انهن مان گهڻا ئي جيڪا اها آهن يا جيڪي ايندا آهن سي ويندا ڪونهي پر ان ۾ ان ۾ ڳالهه هي آهي ته پريڪٽيڪلي ڇا ٿيڻ کپي اصل ڳالهه آهي اها عملي طرح ڇا ٿيڻ کپي عملي طرح ته اها صورت حال آهي جو اسان وٽ هي ته ملڪ جا ماڻهو آهن چلو ٺيڪ آهي ڪا پر جيڪي آئيني طرح نٿا اچي سگهن جيڪي قانوني طرح نٿا رهي سگهن اهي هتي گهڻا ماڻهو آهن اليگل اميگرنٽس جيڪي آهن ڪراچي جي اندر ڪراچي جي اندر ڪراچي جي اندر ته ڪراچي جي اندر جيڪي اليگل اميگرنٽس جو جيڪو هڪڙو وڏو هيوج تعداد آهي هڪڙو ايڏو سارو جيڪو ويٺو آهي ان ان جي لاء ان جي لاء به ته ڪجهه ٿيڻ کپي انهن کي به ڪڏهن هي ڳالهه ڪرڻ کپي انهن کي انهن جي لاء به ڪو قانوني طريقو ٻيو جيڪو به هڪڙو عملي طرح ڪي اهڙا قدم ٿيڻ کپن جو اهي جيڪي امن امان، لا اينڊ آرڊر ۽ ٻيا ۽ مسئلا آئين جي جيڪي جيتري قدر ڳالهه آهي ته آئين مثلاً جيڪڏهن هينئر سترهين پر هينئر 73 جو آئين سترهين ترميم 73 جي آئين جو هينئر حصو آهي آئيني طرح قانوني طرح هوء چلو هوء هڪڙي آمر آندي ٺيڪ آهي پر ڇا اسين ان ڪري ماٺ ڪري ويهي رهون ته ڇا بابا آئين جو جيڪو حصو آهي سترهين ترميم آئين جو حصو آهي ان ڪري تبديل نه ٿيڻ کپي ڇا نه بلڪل تبديل ٿيڻ کپي اها نڪرڻ کپي. جنرل ضياء الحق امينڊمينٽس ڪيون آئين جي اندر اٺين ترميم ٻيون وغيره ته اهي اسان جو هميشه رهيو آهي ته آئين جون جيڪي سٺيون شيون هجن اهي ضرور رهڻ کپن پر آئين ۾ جيڪي بهتر تبديليون ملڪن جي لاء صوبن جي لاء ۽ صوبن جا جيڪي عوام آهن انهن جي حقن جي لاء جيڪي جيڪي صوبا صوبا صوبن جو اعتماد هاڻي ڏسو نه اسان جو اهو موقف آهي ته بابا صوبن جيستائين ننڍن صوبن کي اعتماد ۾ نه وٺبو، جيستائين ننڍن صوبن جو ڪانفيڊنس باقاعدي ٽرسٽ حاصل نه ڪبو ماڻهن جو پبلڪ آئون نه ٿو چاهان ته ڪو فلاڻو پوليٽيڪل سيڪشن يا فلاڻو پوليٽيڪل سيڪشن يا فلاڻو گروپ پر ماڻهن جو پبلڪ جو جيڪا ميجارٽي آهي ان جا انٽيليڪچوئل دانشور ماڻهو مڊل ڪلاس وغيره جيڪو به آهي سڄو ته جيستائين انهن جو اعتماد حاصل نه ڪبو انهن جو ڀروسو حاصل نه ڪبو تيستائين جيڪا آهي سا ڪا به جماعت پاڪستان جي پاڪستاني سياست نه ڪري سگهندي. جيڪڏهن پاڪستان کي انٽيڪٽ رکڻو آهي، پاڪستان کي مضبوط رکڻو آهي ته ته ننڍن صوبن وٽان سياست ڪرڻي پوندي ۽ وڏي ڀاء کي ان سلسلي ۾ قرباني ڏيڻي پوندي. پنجاب کي جيڪو آهي سو ان سلسلي ۾ باقاعدي ڇو جو ظاهر آهي ان سلسلي ۾ جيڪي به فيصلا ٿيڻا آهن اهي ان ۾ انيشيٽو پنجاب کي وٺڻو آهي جيڪي فيصلا ٿيندا ميجر ته سمجهون ٿا ته اهو ميان نواز شريف ان بهتر پوزيشن ۾ هوندو جيڪي اهو اهڙا فيصلا وٺي سگهندو جيڪي ننڍن صوبن جي حق ۾ هوندا. ۽ جيڪڏهن سڀاڻي چون ٿا ته اهو سلسلو ائين جاري رهي، آئين تبديل نٿو ٿئي ته توهان ڪٿي بيهندؤ؟ سنڌ سان بيهندؤ يا پنهنجي پارٽي سان بيهندؤ؟ اسين ڏسو نه آئون چوان ٿو پارٽي ۽ سنڌ اسين پارٽي ۾ هونداسين ته به اسين پنهنجي سنڌ جو جيڪو موقف آهي اهو اسين اسين وڙهنداسين اسين ان ان لاء فائيٽ ڪنداسين اسين اتي پنهنجو پنهنجي ڳالهه رکنداسين وڙهنداسين جيڪا به سنڌ جي حق جي ڳالهه هوندي اها اسين ڪندا رهنداسين. اسماعيل صاحب مهرباني منهنجي خيال ۾ ته سنڌ جو عوام توهان مان اهي توقع رکي ٿو ۽ توهان مان اهي ڳالهه هو ٻڌڻ چاهي ٿو ڇاڪاڻ ته ڪافي غلط فهميون به رهيون آهن توهان جي مهرباني توهان اسان جي پروگرام ۾ آيا اسان وٽ ٽائيم جي ڪمي آهي توهان سان اڃا تفصيل سان گفتگو ڪجي ها فاضل راهو شهيد جي باري ۾ ٻه چار پروگرام ٿيڻ کپن ڇاڪاڻ ته ان جي جيڪا اسٽرگل آهي نئين پود جيڪا آهي الڳ الڳ هڪڙا بلڪل نئين جنريشن جيڪا آهي ان ۾ آئون ان ۾ منهنجو هي نه آهي ته آئون رڳو هجان پر ان ۾ مختلف ماڻهو جن جي انهن جي ٻين جي ايسوسيئيشن جيڪا جيڪڏهن آئون به اچان ان ۾ ته ان ان حيثيت ۾ نه پٽ آهيان پر ان حيثيت ۾ ته منهنجي ان سان هڪڙي جيڪا ايسوسيئيشن جيتري رهي آهي ان باري ۾ بلڪل ائين ٿيڻ کپي منهنجي خيال ۾ ته اڄوڪي پروگرام کان پوء ڪافي ماڻهن جون غلط فهميون ختم ٿي وينديون توهان جي وڏي مهرباني. مهرباني توهان. ناظرين توهان اسماعيل راهو صاحب جون ڳالهيون ٻڌيون ۽ منهنجي خيال ۾ ته الاهي سارا سوال توهان جي طرفان اسان پڇڻ جي ڪوشش ڪئي اسماعيل صاحب کان ۽ اسماعيل صاحب واضح انداز ۾ پنهنجو موقف بيان ڪيو آهي ۽ اهو ٻڌايو آهي ته پاڪستان مسلم ليگ نون جي پالٽڪس جيڪا آهي ان کي سنڌ جي ۽ ننڍن صوبن جي مفاد ۾ ڪنورٽ ڪرڻ جي ڪوشش ڪبي ۽ ميان نواز شريف جي اها اها تربيت ٿي آهي ۽ انهن سکيو آهي ته سنڌ جي ماڻهن کي گڏ وٺي هلبو ته پالٽڪس ڪري سگهبي ۽ پاڪستان کي بچائي به سگهبو ۽ وفاق کي بچائي به سگهبو ۽ پاڻ اهو واضح ڪيو اٿن ته جيڪڏهن جيڪڏهن پارٽي جي سياست ۾ ۽ لائين ۾ ڪا تبديلي اهڙي جيڪا قوم جي لاء يا ملڪ جي لاء يا وطن جي لاء يا اسان جي ماڻهن جي لاء فائديمند ناهي ته اسين پنهنجي ماڻهن سان بيهنداسين ۽ پارٽي جي موقف سان نه بيهنداسين. اميد ته اڄوڪو پروگرام توهان جي لاء ڪنهن نه ڪنهن حوالي سان ڄاڻ جو، آگاهي جو، رهنمائي جو ۽ ڪجهه ڪنفيوزن ڪليئر ٿيڻ جو باعث ٿيو هوندو. پنهنجو فيڊ بيڪ اسان جي اي ميل تي ڏيندا جيڪا آهي. ملاقات at Sindh T V news dot net توهان جي وڏي مهرباني پنهنجي ميزبان نظام الدين نظاماڻي کي اجازت ڏيندا ٻيڙا ئي پار.